بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم. وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين. اللهم فقهنا أجمعين في الدين يا رب العالمين. مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، مرچی موضوع ہمے کتاب کہ شمے دیما انت، بهجة قلوب الأبرار وقرة عيون الأخيار في شرح جوامع الأخبار، علامہ عبدالرحمن ابن ناصر سعدی کتاب انت رحمت اللہ علیہ۔ ما مرچی وتی اے موضوع تہا انشاءاللہ ہمے کتاب تہا کہ شیخ ءَ حدیث ذکر کتگاں، چما حدیثاں چہ یک حدیثے واننت و آئی ءِ تشریح ءَ کننت۔ انچو کہ شمئے دیما ظاہر انت کہ مرچی ما انشاءاللہ سیمی حدیثاں وانیں۔ اولی و دومی حدیث پیسرا ما ونتگاں۔ تو مئے مرچیگیں جو موضوع انت، سیمی حدیث ءِ بابتا انت۔ حدیث چو اے وڑا انت، عن تمیم الداری رضی اللہ تعالی عنہ، حضرت تمیم ابن اوس الداری رحمت اللہ علیہ رضی اللہ تعالی عنہ روایت کا، شی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، الدين النصيحة، الدين النصيحة، الدين النصيحة. قالوا لمن يا رسول الله؟ قال لله ولكتابه ولرسوله ولأئمة المسلمين وعامتهم. رواه مسلم في الصحيح. صحیح مسلم ءِ حدیث انت۔ حضرت تمیم الداری رضی اللہ عنہ حدیث ءِ راوی انت۔ اے صحابی جلیل ابو رقیہ تمیم ابن اوس ابن خارجہ الداری رضی اللہ تعالی عنہ مشہوریں صحابی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ءِ نہمی سالا اشیا دین اسلام قبول کو اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت ءِ سنہ 40 ہجریہ وفات بیتگ۔ اے صحابی جلیل پیغمبر صلی اللہ علیہ وسلم اشیا چہ یک حدیثے روایت کتا۔ بلے ہو، جو حدیث الجساسین صحیح مسلم تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم حضرت تمیم ءَ چہ اے حدیث روایت کتا اور یک بلاہیں عظیمیں شرفے اے صحابی جلیل واسطہ، حضرت تمیم الداری واسطہ رضی اللہ تعالی عنہ۔ علی کل حال، حدیث ما ونتگا صحیح مسلم ءِ، پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلاة والسلام حدیث ءِ اولی حصہ ءَ سے رندا یکیں جملہ سے رندا ارشاد فرمائنت۔ ہمے چیز ءِ سکارینگ واسطہ کہ اے یک بلاہیں اہتمامے داریت، ایش یک بلاہیں اہمیتے ہا۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہم وتی امتا ہمے چیز ءِ سرپدی ءَ دیگا انت علیہ الصلاة والسلام، بحیث کہ آ بزاننت کہ تمامیں دین، پوریں دین، دین ظاہر یا کہ نہ دین باطن، آ منحصر انت نصیحت تہا۔ ہما ٹیما کہ انسان ہمے پنچیں حقوقاں سرا قائم بیت و عمل کن۔ آ نصیحت کجاما کہ حدیث تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم ذکر کتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کہ دین نصیحت انت۔ تو صحابہ کرام ارشاد فرمائنت کہ واجہ کئی واسطہ نصیحت انت؟ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ للہ، رب العالمین واسطہ نصیحت۔ اشی معنی چی انت؟ اشی معنی ہمشی کہ انسان اعتراف کنت، رب العالمین وحدانیت اقرار کنت کہ رب العالمین تنہا انت سبحانہ و تعالی، اور آ معبود برحق انت و مستحق عبادت انت سبحانہ و تعالی۔ اور رب العالمین دگہ مٹ نی سبحانہ و تعالی۔ اور انسان رب العالمین ءِ بندگی ءَ کنت، رب العالمین ءِ عبادت ءَ کنت سبحانہ و تعالی گا۔ اور رب العالمین ءَ چہ لوٹی، ہر چیزے انگا لوٹی، چہ رب العالمین ءَ چہ لوٹی سبحانہ و تعالی چہ۔ و ہمے وڑا ایشانی گوما انسان توبہ و استغفار ہم لوٹی رب العالمین ءِ بارگاہ ءَ، پرچا کہ انسان ستم عبادت بکاں، ستم عمل بکاں، اشتا ہچ شک نہیں کہ انسان ءِ تہا کوتاہی سستی ہست، تقصیر ہست۔ لہذا انسان ہمے عبادتانی گوما ہوں رب العالمین ءِ بارگاہ ءَ توبہ و استغفار لوٹی۔ تو نصیحہ للہ اش معنی ہمشیں کہ اللہ ءِ واسطہ نصیحت سبحانہ و تعالی گا۔ دومی پندہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ کئی واسطہ نصیحت؟ لکتابہ۔ رب العالمین ءِ قرآن پاک ءِ واسطہ نصیحت، اشی معنی چی انت؟ اشی معنی ہمشیں کہ انسان قرآن پاک ءَ حفظ کنت، یاد کنت، آئی ءِ تلاوت ءَ کنت، گوں تدبر گوما، گوں تأمل گوما، اور آئی ءِ الفاظاں سکی، آئی ءِ معنیاں سکی، پدا جد و اجتہاد کنت کہ اشی سرا عمل بکن۔ قرآن پاک ءِ جو احکامات آں، آ جو حکم آں، اشان سرا عمل کنت۔ انسان و دگراں ہم ہمے چیزے پدا سرپدی و آگاہی ءَ دنت۔ تو دومی نصیحت ہمیشہ۔ سیمی نصیحت پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ ولرسولہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ نصیحت۔ اشی معنی چی انت؟ اشی معنی ہمشی کہ انسان اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم سر ایمان کاری اور واجہ دوست داری علیہ الصلوۃ والسلام، آئی دل تہا یک عظیم محبت بہ بی پیغمبر صلی اللہ علیہ وسلم واسطہ علیہ الصلوۃ والسلام گا۔ اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ہمے وڑا دوست بداری، وتی نفسا چہ گیشتر، وتی مالا چہ گیشتر، وتی چک و اولاد و وتی مات و پتاں چہ گیشتر۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم محبت چہ درستاں چہ گیشتر بہ بی علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم اتباع بکن تمامی دین مسائلان تہا، اصولی، فروعی، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم نمونہ انت علیہ الصلوۃ والسلام۔ اور اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ قول چہ درستاں چہ مقدم تر بی، واجہ ءِ حدیث، واجہ ءِ سنت چہ درستاں چہ پیسر تر بی۔ ہمے وڑا انسان جد و اجتہاد کنت کہ آ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ ہدی مبارک سر عمل بکن اور آئی ءِ سنت ءِ دامن ءَ بداریت اور آئی ءِ سنت ءَ شنگ و تالان بکنت۔ تو سیمی نصیحت ہمیشہ۔ چارمی نصیحت پیغمبر صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائیت علیہ الصلوۃ والسلام، ولأئمة المسلمین، ائمة المسلمین چہ مراد ہمیشیں کہ مسلمانانی، انسانانی سربراہ، انسانانی حاکم۔ اور اشان تہا اے ہم داخل بی کہ آیانی وزیر اور آیانی جو مقرر کتگیں قاضی انت، اے درست تہا داخل بنت۔ تو انسان اعتقاد دل تہا ہمے چیزے داری کہ اے مئے سربراہ انت، اشانی اطاعت، اشانی فرمانبرداری انسان سرا پندا لازم و المی انت، انچو کہ رب العالمین سبحانہ وتعالی سورۃ النساء تہا ذکر کتگ۔ اور آدگہ عوام الناس، مردم ہم ہمے چیزے سرپدی اور آگاہی دیگ بہ بی۔ و انسان حد ءَ چہ گیشتر کوشش کن کہ وتی حکمرانانی واسطہ خیرخواہ بی، آیاں اگاں نصیحت کت کن تو جوڑ انت، اگاں نصیحت کت نہ کن تو آیانی واسطہ دعا بلوٹی، آیانی واسطہ نیکیں و صالحیں دعا بلوٹی، انچو کہ صحیح مسلم حدیث تہا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت۔ تو اے چارمی نصیحت ہے۔ پنچمی اور آخری نصیحت پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ لأئمة المسلمین وعامتهم، عامة المسلمین اش معنی کہ عوام الناس، اشانی واسطہ نصیحت چی پیما بی؟ اشانی واسطہ نصیحت چو اے وڑا بی کہ انسان ہما چیزا کہ تو وتی واسطہ دوست دارے، آدگہ مسلمانانی واسطہ دوست بدارے۔ ہما چیز کہ ترا وتی واسطہ ناپسندیں، ترا آدگہ مسلمانانی واسطہ ہما چیز ناپسند بہ بی۔ تو انسان ہمیش سرا عمل کنت۔ ہرچی کہ ترا وتی واسطہ پسند انت، ترا باید آ دگہ مسلمان، تئی براتانی واسطہ پسند بہ بی۔ انگت چیزے کہ تو وتی واسطہ دوست نہ دارے، ترا وتی واسطہ پسند نہ انت، باید انت تئی دل تہا اے چیز بہ بی کہ آ چیزا کہ تو دوست نہ دارے، آ دگہ چیز پدا آ مسئلہ مسلمان گوما پیش میت انت۔ و تو عوام الناس واسطہ، مردمانی واسطہ یک خیر خواہے بہ بے، آیاں شریں چیز سوج بدیے، آیانی واسطہ یک رہبرے بہ بے۔ آیاں پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت و طریقہ سوج بدے۔ تو اے بہرحال مئے مرچیگیں موضوع ءَ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ وہدے کہ حدیث تہا ارشاد فرمائنت کہ دین نصیحت ءَ گوشگ بی، پدا پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ نصیحت ءِ تفسیر کو، ہمے پنچیں چیز کہ کمکے پیستر ما ذکر کتگ تا کہ اشان تہا رب العالمین ءِ حق داخل بی، رب العالمین ءِ قرآن پاک ءِ حق داخل بی، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ حق داخل بی، اور تمامیں مسلمانانی آیانی مختلفیں طبقات ہستنت، درستانی حق و حقوق داخل بنت۔ تو دین ءِ معنی ہمش انت، پرچا کہ تمامیں دین انی داخل بیتگ، انی دگہ کس پش نہ کپت۔ تو اے چنانچہ مئے مرچیگیں موضوع ءَ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا درستانا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سلامت کنگ ءِ توفیق بدات۔ آمین یا رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مئے درستانی نیتانی اصلاح بفرمائین، مئے عملانی اصلاح بفرمائین، مئے چک و اولادانی اصلاح بفرمائین۔ آمین یا رب العالمین۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.